تاريخ اسلام علامه سيوطي لکيو آ، منهنجا پيارا دوستو جڏهن منهنجي پاڪ نبي عليه الصلوة والسلام فرمايو ابوبڪر پيارا هڪڙو اهڙو ڏياڙو ايندو مان مديني وارو تو وٽ مهمان ٿيندس. حبيبن فرمايو ابوبڪر هڪڙي وقت ۾ مان تو وٽ مهمان ٿيندس. ڏينهن جو ذڪر نه ٿيو آ، رات جو ذڪر نه ٿيو آ. ڏينهن منهنجا پيارا تاريخ مقرر ڪونه ٿي آ، ٽائيم مقرر ڪونه ٿيو آ، ڏينهن مقرر ڪونه ٿيو آ. حضرت ابوبڪر کي منهنجي حبيب فرمايو، هڪڙي وقت ۾ مان تو وٽ مهمان تنهنجو ٿي ايندس. منهنجا پيارا ڳالهه ڪي ٽي مهينا گذري ويا، ٽي مهينا گذري ويا. ٽن مهينن کان بعد ۾ جڏهن هجرت واري رات آئي آ، حضرت نبي ڪريم صلي الله عليه وسلم حضرت ابوبڪر صديق جي دروازي تي آيا، منهنجي پاڪ نبي دروازو ٺڪايو، ابوبڪر فورن دروازو کوليو آهي. نعره تڪبير. مزو ڪون پيو اچي دوست. نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره پير. واه سائين واه سبحان الله. حبيبن دروازو ٺڪايو، فورن دروازو کليو. نبي سين فرمايو ابوبڪر! ڇا تون گهر کان ٻاهر وڃي رهيو هئين ڇا؟ نه يا رسول الله! مون دروازو ٺڪايو آ تو کوليو آ. عرض ڪرڻ لڳو يا رسول الله يا حبيب الله! اڄ کان ٽي مهينا پهرين توهان فرمايو هو مان تنهنجو مهمان ٿيندس. يا رسول الله يا حبيب الله! ان ڏينهن کان وٺي ابوبڪر تي سمهڻ حرام آ. مان رات جو روز اچي پنهنجي دروازي تي ڪن ڏي بيهندو آهيان ته مون ساريندي سپرين اچين جي هيڪار ته پرين ڀريان پنبڻيون مان هنڌ وڇايان وار. ساجن سڀ ڄمار مان گولي ٿي گذاريان. مون گهر اچي ٿئي جي مينڌرو مهمان ته تاڻي تنورن کي مان ته ڀيري هڻان ڀاڻ پوء پيڪن سودو پاڻ سر گهر گهوريان سيد يا رسول الله! مان ٽن مهينن کان آرام نه ڪيو آ، او منهنجا دلبر نبي مان تنهنجي انتظار ۾ بيٺو آهيان، من منهنجو حبيب مون وٽ اچي، جڏهن الله جو محبوب ايندو متان انتظار ڪرڻو پئي، متان الله جي حبيب کي منهنجي طلب ٿئي. آمنه جو لال دروازي تي بيٺو هجي، ابوبڪر ستو پيو هجي. يا رسول الله هيء عشق جي تقاضا ناهي، هيء عشق جي منزل ناهي. او منهنجا پيارا دوست بزرگو اهو ئي صديق اڪبر آ، جڏهن منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم معراج واري رات معراج ماڻيو آ، آمنه جو لال موٽي آيو آ، اصحاب اڪرام مسجد نبوي ۾ ويٺا ها، حبيبن ڪريمن کان سوالات ڪري رهيا ها، يا رسول الله يا حبيب الله جنت ڪهڙي هئي، آسمان ڪهڙو هو، سدرة المنتهيٰ ڪهڙي هئي، صحابه اڪرام پڇي رهيا ها، منهنجي محبوب ڪريم جواب پي عطا فرمايا ۽ هڪڙي ڪنڊ ۾. ابوبڪر صديق ويٺو آ، منهنجي پاڪ نبيء فرمايو، ابوبڪر پيارا!